ست بسم الله، ست بسم الله آيو. او خيران گهوري جيجان تون، صدقو جيجان تون. خيران باري. جيجان وڏا وڙ ڪيا اٿئي مون مسڪين تي. حڪم ڪر جيجان، حڪم ڪر. خيران، ويهڻ جو ڪونه چوندينء ڇا؟ بيٺي بيٺي حوال وٺي واپس ڪرڻ جو ارادو اٿئي ڇا؟ او جيجان، خيران توکي اکين تي ويهاري مان هاڻي ٿي. الا ڀاڳ خيران جا اڄ جيجان پير پاتو آ. اڙي وٺ جني وٺ تڪڙ ڪر. بيٺي آ رڳو ائين ٺلهه لڳي. مائي هاڻي ڪجهه حياء به هوندو آ پنهنجو. رکيس ويهاڻو رک. جيجا هي بسترو توهان کي ويهارڻ جي لائق ناهي. پر جيجا جيڪو حال سو پيش پرين جي. ويهه جيجا ويهه. نه خيرا نه، مان تنهنجي هن وڇايل رليء واري سيج تي نه ويهندس. اڄ مان آئي آهيان تنهنجي تڏين ۽ تورين تي ويهڻ لاء. تنهنجو ننڍپڻ ڪاٿي به گذريو هجي جيجا، ۽ هاڻي ته تون راڄ ڌياڻي آن ۽ اسين تنهنجو راڄ. توکي تڏي تي ويهاريان جيجا خيران اهو گناهه ڪونه کڻندي. خيران، جي اها ڳالهه آهي ته تنهنجي گهر جو گلاس پاڻي به نه پيئندم. هل جنت. جيجا، جيجا، جيجا خيران کي اهڙي سزا نه ڏي. جيجا، خيران زبان جي کهري آهي، باقي من جي کوٽي ناهي. جيجا، خيران اهڙي به ناهي جو تو جهڙيء هستيء کي گهر آئي عزت نه ڏي. حڪم ڪر جيجا، حڪم ڪر، ڇا کائيندينء، ڇا پيئندينء؟ جيجا، جي نه تون حڪم ڪرين ته مان هيئن پنهنجو ماس به ڪوري کارايانء. خيران، صرف گلاس پاڻيء جو پيار. حاضر، حاضر جيجان، کوڙ پاڻي. بسم الله. جيجا، ٻيو حڪم. خيران، مٺل جي شاديء جي تاريخ وٺڻ وڃان پئي، جمال وارن جي گهر. سوچيم ته توکي ساڻ ڪيون هلان، جيڪي تون آهين جمال وارن کي ها ڪرائي سگهين ٿي. جيجا، انهن جي ڪهڙي مجال جو توکي جواب ڏين. جي چوان خيران، جي. جيجا، جي دل ۾ نه ڪيو ته هڪڙي ڳالهه پڇانو. ڳالهه ڪر خيران. جيجا، تون پنهنجي مٿئون پهاڄ برداشت ڪندينء؟ پهاڄ ڇا جي خيران، هوء ته منهنجي ساهيڙي ٿي ايندي. آفرين جيجا، صد آفرين آ توکي. ايڏي وڏي ڳالهه ناهي خيران. اڙي جيجا، تون ٿي چئين پئي ته وڏي ڳالهه ناهي. او هيء، هيء جيڪا نه اها کڳي بيٺي اٿئي، اڇو مٿو اچي ٿيو اٿس. پوء به مڙس جي ٻي شادي برداشت نه ٿي ٿيس پئي. رڳو نه اهو ڪمدار ائين افواهه اٿاري پنهنجي شاديء جو ۽ خبر پئجي وڃيس ته هيء کڳي راتو رات هيئن گهوٽو ڏئي ساهه ڪڍيس. گهڻئي ماٺ ۾ رهيس، پر تون نه مڙينء. ڪيئن مڙندينء؟ نيٺ پنهنجي اصليت ڏيکاريائين نه. عادت کان جو مجبور آن. اڙي انهيء ۾ اصليت ڪهڙي آ؟ ها، سچ ته چوان ٿي پئي. ۽ ڪا به عورت پنهنجي مٿئون پهاڄ ڪا قبول ڪندي ڇا؟ اڙي پوء اها ننڍي نيٽي هجي يا تو جهڙي کڳي هجي. اها ته آفرين آ جيجان کي، جيڪا پنهنجي مڙس جي شادي ڪرائڻ جي لاء نڪري پئي آ. خيران، مٺل کي راضي ڪري آئي آن. هاڻي جمال وارن کي راضي ڪرڻو آهي. توهين ٻئي پنهنجي دشمني ڇڏي، جي ٻئي هڪ ٿي هلندؤ ته منهنجي طاقت ٻيڻي ٿي ويندي ۽ پوء جمال وارن کي جواب ڏيڻ جي جرئت نه ٿيندي. جي جي، اسان ته مردي گهڙي تائين هڪ ٻئي سان نه ٺهي سگهنديون سين، پر هن مهل ٻئي گڏجي توسان هلون ٿيون. جي جي، مون کي ٿوري مهلت ڏيو ته گهران تيار ٿي ٿي اچان. هن ڏائڻ کي ڇا آهي، هي سال ۾ هڪ دفعو ته وينجهي ٿي ۽ هڪ دفعو ئي لٽا مٽائي ٿي ۽ جمعي جمعي جي ڏينهن ڪپڙن ڌوئڻ جي صابڻ سان انهي ٻوٿ کي ٿي ڌوئي.